Salam, Inch'Allah tkoun kamel bkhair. Bonsoir mes amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va faire une quiche légère aux épinards. J'aurai besoin d'un oignon coupé en lanière, 3 petites gousses d'ail coupées en petits dés ou râpées, c'est comme vous voulez, une botte d'épinards bien lavée. Bon, si vous n'avez pas d'épinards frais, vous pouvez utiliser des épinards surgelés. Donc une botte d'épinards bien lavée et bien coupée en petits dés. Je vais mélanger les tout avec une cuillère à soupe d'huile, un peu de poivre noir, un tout petit peu de sel, car les épinards sont déjà salés naturellement. Je laisse mijoter sans rajouter de l'eau jusqu'à cuisson complète des oignons et des épinards. Donc انا ندير لكم اليوم كيش تاع السلق. دونك pour faire une quiche aux épinards واش نسحقوا بصله نقطعوها بالطول ونسحقوا الثوم مسكرفج 3 فصوص تاع ثوم مسكرفج ولا مقطع صغير كيما درت له انايا واش نسحقوا ثاني السلق ربطه تاع ربيطه تاع السلق ما درتهاش انا كبيره بزاف وغسلته مليح وقطعته. دوك نقلي هاديه غير شويه بمغرفه تاع الزيت غير شويه قسمه بدات تبان نزيد السلق ديالي ونخليه كلش ابتي في على نار هاديه يتقلى. نزيد شويه ملح شويه فلفل كحل ما تكثروش الملح باسكو ديجا السلق مالح ولا كيش حنديروا لها الفرماج راني ناكد ونعاود ما تكثروش الملح. دوك نروحوا نديروا العجينه تاع دوكا بور لا بات واش نسحقوا نص كاس زيت ونص كاس ماء. شوفوا خلطوهم مليح بلا فورشات ونسحق نزيد هاد البيضه. Donc on aura pour la pâte on aura besoin d'un demi-verre d'huile, un demi-verre d'eau. Pour l'huile, vous pouvez utiliser de l'huile d'olive. La pâte sera vraiment meilleure. On aura besoin d'une pincée de sel, pas beaucoup de sel parce que les épinards sont salés. Il y aura du fromage dans la farce aussi. On aura besoin d'un demi-verre d'eau, un demi-verre d'huile donc et un œuf entier, un petit œuf. Vous pouvez utiliser que le jaune, c'est pas obligé de mettre le blanc et le jaune entier. Donc l'œuf entier et je vais mettre une demi-cuillère à café de levure chimique et je vais ramasser avec la farine. Donc je mélange d'abord l'œuf avec l'eau et l'huile. Donc هاني بعد ما خلط البيض مع الزيت والماء نزيد الفارينه حتى تتلاي منا لاباط ونزيد نص مغرفه تاع قهوه تاع خميره كيميائيه. دونك نلم لاباط ديالي. شوفوا لاباط تاعي شحال تجي طريه فتحوها رقيقه. شوفوا فريمون il faut l'étaler très finement, c'est très important pour qu'elle soit légère et bonne et croustillante باش ما تجيكمش معجنه. حلوها مليح. دوك قعدت لي هاد شوفوا لاباط شحال تجي طريه. دوك هاد لاباط اللي قعدت لي ندير ديمو للصغار هكذا. اللي حاب يديرهم انديفيدوال يديرهم انديفيدوال. دونك انا شوفوا السلق ديالي سي بون راهو طاب. دوك نطفي عليه. انا ما نحوش حتى الخضره تولي كامل ما تبانش. ماذا بينا لي ليغوم كما يقولوا لي ايطاليان يطيبوا الدونتي. كي يطيبوهم الدونتي معناتها يقعدوا نص طياب وماشي ماشي نص طياب يطيبوا بصح يقعدوا فيهم لي فيتامين ديالهم ماشي نطيبوهم كما نقولوا حنا بون حيت كاين دي زيدي روسو تاع نو غرومير ربي يحفظهم اللي ماتوا الله يرحمهم يقول لك لازم كلش زبده. بون ابخي واحد كيدير ساجا افيك لو طون نتعلموا انا نقراو لي فالور نوتريتيف تاع الخضره تروح كي طيبوها زبده. هذه تكون على بالكم بها. دونك وحبيت نقول لكم ثاني هاد لا بيريود تاع ساجا تاع لي غريب وتاع لي فيروس كلوا بزاف الخضره. طيبوا اكل صحي ما ديروش بزاف لي بات اون فوا بار سيمين بيتزا ولا دي بات اون صوص واش عليه بصح دو بريفيرونس ديروا عدس ديروا بواكاسي ديروا ساجا دي بروتيين ou bien des légumes كيما لي épinards pour le faire. je sais pas انايا ديروا خضره. طيبوا الجوازات دي جاردينيير كلوا بزاف لي ليغوم. هذه هي دي سوب. دوك انا حنوجد لا فارس تاع لاكيش ديالي. شوفوا بون ندير الحليب. شوفوا انا درت هكذا الحليب. تحبوا ديروا كريمه طازجه انا باش ما تجينيش بزاف ثقيله ديروا كريمه طازجه. درت حبه بيض ودرت 2 حبات فرماج باسكو دوك نزيد ندير فرماج مبشور ساجا ندير غريير ولا شيدار ودوك نزيد ندير فوقو السلق. دونك جي مي ان œuf entier 2 portions de fromage un peu de lait à peu près un demi-verre de lait. Vous pouvez mettre de la crème fraîche ou un peu de yaourt nature ou du fromage blanc à la place du lait. Je vais rajouter mes épinards. Donc انا نخلط هذوما كامل.
كما قلت لكم اللي حب يدير ياغورت طبيعي يدير واحد، ولا يدير بتي سويس ريجيم اللي هو الجبن الابيض يدير ثاني ان كاري واحد، ويزيد معاه فرماج هكذايا بورسيون 50 غرام، ولا يدير هكا زوج حبات كما درت انا، باسكو راني حندير نزيد ندير قلت لكم غرياغ ولا شيدار، ويخلط كامل هذوما مع السلق. انا دوك واش حنزيد ندير، تحبوا ديروا ولا عندكم طونه تاع طبيعيه ولا بالزيت ولا ما كاش، انا دوك حندير باتي نقطعوا رقيق ونزيدو. بون هاي لا كيش تاعي بون، باش نقول لكم ما تنساوش تحطوها في الثلاجه يا لو كان مدة نصف ساعه ولا اكثر. دونك elle était au frais pendant une demi-heure pour qu'elle se repose bien. Elle se tient bien. Là maintenant je vais rajouter ma farce. J'ai mis de la mortadelle, vous pouvez utiliser des saucisses ou bien du thon naturel ou du thon à l'huile. Donc c'est quand vous voulez, vous prenez pas trop la tête, il faut mettre ce que vous avez à la maison, d'accord? Et pour les œufs, vous pouvez utiliser soit deux gros œufs, deux petits œufs, pardon, ou bien un œuf à gros calibre. Donc oui, c'est ça. Donc je vais mettre ma farce, je vais rajouter du fromage râpé, de préférence vous le mélangez. Pour le gruyère ou le fromage rouge, il faut le mélanger avec la farce, c'est mieux. Donc انا نزيد فرماج شيدار ولا دوك نرابيه هنايا ونخلطو كامل باش ما يتحرقليش من الفوق. هذه تانيك استوس نمدها لكم. دونك هاي لا كيش نحطها في فرن مسخن على 180 درجه لمده 45 دقيقه باش باسكو لاباط خضراء والسلق خضر. كاين اللي باش يربحوا الوقت يقول لك نطيب لاباط ومن بعد ندير السلق، تقدروا ديروا هكذاك. مي انا هذه هي، انا ندير كلش ماشي طايب ونديرها طيب en même temps. Donc pour ma pâte j'ai pas l'habitude de, parce qu'il y en a qui mettent la pâte à cuire au début puis ils rajoutent la farce, mais moi je mets le tout à la fois. Donc ça va prendre 45 minutes environ dans un four préchauffé à 180 degrés. Donc je vais mettre ma quiche au four et vous allez la voir tout à l'heure. هاي لا كيش تاعنا تاع لي زيبينار بعد ما طابت، دوك نقطع لكم دي ترونش وتشوفوها. Donc voici notre quiche après l'avoir sortie du four. Je vais vous couper des tranches, vous allez la voir. هاي لا كيش بعد ما طابت شوفوا تجي لا فارس تاعها بزاف طريه. بون مازالها سخونه ما شدتش روحها. Donc voici ma quiche, elle est encore chaude, je vais la laisser refroidir. Je voulais juste vous montrer que la farce elle est vraiment tendre, très légère. Donc je vous dis à très bientôt pour une nouvelle recette. نقول لكم شهيتكم في الجنة. إلى الملتقى. سلام.